السلام علیکم، میں ملک یار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا ماݨ۔ تاں اڄ دوستو میں اتھاں آیا، میں سویرے 6 بجے دا گݙی تے ٻیٹھا تے 8 بجے ویلا تھیا، 8 بجے توں درمیان چھٹی ہئی، وت میں 10 بجے ٻیٹھا تے ہݨ ݙینہہ دے تھیندے پئے 2۔ 2 بجے میں ویلا تھیا تے میں کہ اتھاں دوست کول ٻہہ کے چاہ پی گھنوں، ذرا گپ لا گھنوں، ذرا سکون کر گھنوں، تھک پیاں۔ تاں دوستو، میں تہاکوں ݙکھیناں، اے ہوٹل ہے ساݙے دوست دی، اے ہوٹل ہے، اے دوست ساݙا جیڑھا نا ہوٹل لئی ٻیٹھے۔ تے ایندے کول اساں ٻہندے 10 منٹ، 5 منٹ، 4 منٹ چاہ پینے۔ تاں میں تہاکوں یکا ماحول ݙکھیناں۔ تے اے ساݙے دوست ہی ہن پئے، انہیں ݙیکھو ساݙی، اے ساݙے دوست ہن، اے چکی لئی ٻیٹھے ہن، کتھاں پئے؟ چکی لئی ٻیٹھا جی نا، تھوڑی جئی ملاقات کرینے۔ ساݙی اے چکی تہاݙی کتنے مݨ پیندی ہے گھنٹے دے؟ 8 مݨ۔ اچھا، دوست ساݙے آہدے ٻیٹھے ہن بھئی اے 8 مݨ چکی گھنٹے پیندی ہے۔ اچھا، تے کتنے یونٹ کھا؟ اچھا، اے آہدے بھائی میں یونٹ کریں۔ اچھا، اس توں بعد کتنے دیہاڑی دے داݨے؟ 10، 12 مݨ، 12 مݨ، 15 مݨ۔ اچھا، 12 توں 15 مݨ ڈیلی آہدے داݨے پیندی ہے۔ اچھا، اس توں بعد وقت میں ݙکھیناں ماحول چکی۔ بھرا ساݙے دی چکی ہے، بھئی چکی دا کوئی ہے نا۔ اے ساݙے دوست دی چکی۔ داݨے پیندے، داݨے پیندا کھڑے۔ داݨے پیندے۔ ایندے پاوے تلے اٹا نکلدے۔ اے داݨے دے بٹل بھرے پئے۔ تاں اے موٹر ہے، موٹر چلدی ہے تے داݨے پیسدے۔ اس توں بعد اے کنڈا جیندے تے داݨے تلیندے۔ اے او شے جتھاں داݨے اچھے تھیندے۔ ایندے تے داݨے اچھے کرن۔ اے داݨے نکلدے، داݨے نکلدے۔ اے داݨے پیسدے۔ دوستو، بڑا زبردست ماحول ہے ساݙے لیہ دے وچ۔ اے حسینی چوک دے وچ چکی لئی کھڑی، بڑی دیر دی ماحول ہے۔ اے دوست ساݙے جیڑھے نا بڑا زبردست، لیکن مزے دی ڳالھ ہے، نال مسیت ہے پئی۔ اے ساݙا دوست ہݨ تھکا ٻیٹھے، ٻیا بندہ جیڑھا نا داݨے پیندا کھڑے، تے ہݨ صحیح کردا۔ دوستو، کہ ہر شے دا اپݨا اپݨا معیار ہوندے، اپݨا اپݨا ایہو ہوندے۔ تاں میݙی ویڈیو اچھی لڳے تاں کمنٹ ضرور ݙسیسو۔ تاں ایں ٹائم تک ݙیو اجازتاں، اڳلی ویڈیو دا کرائے انتظار۔ اللہ حافظ۔